گراہک آندے نا جیڑھے، ہاں۔ اے بیلٹ ہے نا جیڑھی چھل۔ پولیس تے وڑدی وڑدی اونج وڑی ویندی۔ گزارش ہے کہ بھائیو، اس ٹائم جیڑھی دردناک صورتحال ہے نا، افسوس لڳدا ہے۔ کوئی گھر، کوئی دی عزت محفوظ نہیں، کوئی گھر محفوظ نہیں۔ ہر پاسوں ڈاکو چور راج ہے، صرف اے حکمران، جعلی حکمران پی ٹی I دے پچھوں، انہاں کوں ٻیا کوئی فکر نہیں۔ جو تھاݨے تے ہدایت، پی ٹی I, ڈاکو چھوڑو، چور چھوڑو، بدمعاشاں دے پچھوں نہ ونڄو، کوئی منشیات فروش دے پچھوں نہ ونڄو۔ ہک انتہائی گندا دور ہے۔ بہرحال تساں دوستاں دی محبت ہے، اتنا تساں پیار ݙتے، حالت جنگ وچ کھڑے ہیں۔ ݙیہدے پیو کوئی سارے، مثلاً میری اپݨی پوزیشن ہے کہ میں تھاݨے تے اپݨا اسلحے دا لائسنس گم تے میری رپٹ درج نہیں کیتی، ڈی پی او تک کہ اتوں ہدایت ہے۔ مثلاً ممبر قومی اسمبلی نال آئین ساز ادارے، ساری ایک پوزیشن ہے۔ اتنا گندا، اتنا گھٹیا حکمران اساں نہیں ݙٹھے، نیچ قسم دے۔ ہک تے جعلی ہن، فراڈی ہن، ݙوجھے نیچ ہن، مثلاً انتہائی گرے ہوئے لوگ ہن۔ بہرحال اللہ بہتری کریسی، اساں آواز چیندے پئے، شفیق ہی کھڑے، ایندے تے انشاءاللہ تعالیٰ اساں پورا لائحہ عمل بݨاؤں۔ ہمیشہ کئی دوست بھی میرے کول ایسے، میں تو آواز چاتی ہے، اس ٹائم ساری بھرپور آواز چیندے ہیں۔ اور انہاں کوں خط ہی لکھدے ہیں کہ بھئی تئیں رنگ پور دے ارد و گرد و نواح دے وچ چوریاں ڈکیتیاں، سارے کریمنل پھردے پئن، کوئی شرم کرے، کوئی حیا کرن۔ کوئی اساں آئی جی کوں خط بھیجے نے، اوندے چ میں اسمبلی دے فورم ہے سارے کولوں ملک شفیق صاحب کولوں، اساں انشاءاللہ تعالیٰ اے کوشش کریں ہیں کہ اتھاں امن قائم تھیوے اور انہیں کوں اللہ کوں شرم حیا ݙیوے۔ انشاءاللہ بات ہے، تھوڑا ٹائم ہے، ایمان دے نال اللہ کریسی خان صاحب جلدی رہا تھی آندن۔ عمران خان کوں لوگاں ووٹ ݙتے، اوکوں ڈھک کے پورے ملک دا انہیں ستیاناس کیتے، جھوٹی انا دے پیچھے کھڑن۔ اور انشاءاللہ اساں تہاݙی نوکری کرنی ہے۔ میں تہاݙے طبقے دا بندہ، تہاݙے نوکر ہیں اساں۔ نہ اتھاں سرداری ہے، نہ نوابی ہے، نہ اتھاں تکبر ہے، نہ اتھاں کوئی ڈیرے داری ہے۔ اساں تہاݙے طبقے دے لوکاں خدمت کرنے، امن واسطے آئے۔ اے ووٹ جیڑھا تہاݙی امانت ہے۔ ٻاہر جیڑھی پوزیشن توں ساری حالت ہے، ایف I R ہیں، دوست ہیں، کوئی دا گھر محفوظ نہیں، کہیں دی عزت محفوظ کائنی۔ ہر طرح اے ملک اندھیرے کنے ڈبو ݙتے۔ تے انشاءاللہ نوکری کر کے ݙکھیسوں۔ بہرحال میں جتنی اے تے ہم پہلے ہمیشہ میں تہاکوں پتہ ہے، ایں ظلم دے خلاف ٹری ہیں، لوگیں محبت واسطے ساکوں ووٹ ہی پاتے۔ پر ایں ٹائم تہاݙے سامݨے حالات ہیں۔ تے سارے کول اچھی امید رکھو، اساں ایندے تے بھرپور ایک ڳالھ کرینے ہیں کہ کم از کم کوئی اچھے ایس ایچ او لاؤ، کوئی کرائم روکو، کوئی شرم کرو، کوئی حیا کرو کہ لوگ تہاکوں ٹیکس تے اپݨے پیٹ کٹ کے تنخواہاں ݙیندے پئن، تو کم صرف ہوئے کہ بس پی ٹی I ہے، بس پی ٹی I دا ہووے خوف ہے انہیں کوں، جیڑھی پی ٹی I Pakistan ہے، تو ہوندے پچھوں ہیں، باقی انہیں ہر شے بھل چکی۔ اللہ چنڳائی کریسی انشاءاللہ۔ اے تو ساݙی ہک وستی ہے نال ساݙی، ہاں۔ سرائیں برادری، کچھ بلوچ برادری بیٹھے نے، 10، 15 گھر آ نے، کوئی 15، 20 گھر آ نے، انہاں دا بجلی کوئی نہیں۔ اس دا بڑے میں ݙسے کہ حالی تاں ساکوں سارا حکمران سانوں کرنٹ لا رہے نا، ساری پوزیشن ہے۔ انہیں بدبختیں کولوں کوئی سارے فنڈ، کوئی چیز بھی، جس ٹائم میں کوئی فنڈ ملدے ہیں، انشاءاللہ تعالیٰ اے حق ہے اور وعدہ ہے۔ بجلی بھی ݙسو نہیں، وعدہ، تہاݙی محبت ہے۔ اے چیز ہے، تہاݙی امانت ہے۔ اور میرے کوں یاد ہی ہے ہمیشہ ہی، میں تیرے کول عوام بندے ہیں، باقی اے چکر چکر لڳدا رہے۔ ہاں، انشاءاللہ، اے وعدہ ہو ڳیا۔ بجلی بھی، رستے بھی، روزگار بھی، انشاءاللہ اے علاقے دا حق بھی ہے۔ دوسرا ساݙے